بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی کہ مئے موضوع شپ بارات متعلقہ انت۔ شپ بارات ماہ شعبان 15 شپا گوشنت۔ ماہ شعبان 15 تاریخ انت، ہمے 15 شپا گوشنت شپ بارات۔ بمعنی اے شپا عبادت کننت، تہجد، قیام اللیل، قرآن پاک تلاوت و ہمے وڑا ماہ شعبان 15 تاریخا روچگ ہوں دارنت۔ نی سوال ہمیش انت کہ آیا اشانی سرا عمل کنگ جائز انت ولا انا؟ و آیا اے شپ بارات حقیقتی ہست؟ اے چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابت انت یا انا؟ تو بہرحال وہدے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتا چارینت، تو ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرتا کہ چارینت علیہ الصلوۃ والسلام گا، تو مارا چوشیں ہچ صحیح حدیث تہا نہ ملی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ انسان ماہ شعبان 15 شپا یک خاصیں عبادتے بکن۔ اگاں چہ آ نمازے بہ بی، تہجد، قرآن پاک تلاوت، دعا، صدقہ خیرات یا انا دگہ ہر چوڑیں عبادتے بہ بی عموماً۔ و نہ اے چہ چاریں خلفاء راشدین رضی اللہ عنہم آیاں چہ ثابت انت۔ و نہ چہ تمام صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چہ ہم ثابت نہ انت کہ یکیا ماہ شعبان 15 شپا یک خاصیں عبادتے کتگ و مردمی ہم گوشتگاں کہ اے عبادتا بکنے۔ و نہ کہ چاریں ائمہ کرام رحمت اللہ علیہم اجمعین آیاں چہ ہم ثابت نہ انت کہ یکے گوشتا کہ ماہ شعبان 15 تاریخا روچگ بدارے یا کہ نہ ماہ شعبان 15 تہا، ماہ شعبان 15 شپا یک خصوصی عبادتے بکنے۔ تو مارا ہمے چیزے سرپدی حاصل بی کہ روچانی مخصوص کنگ، خاص کر ماہ شعبان جو 15 تاریخ انت، یکے گوشی ما اے روچا خاص روچگ داراں، یا کہ انا گوشی شپ بارات انت، لہتے جشن منائینی، یا کہ انا گوشی ما اے شپا تہجد، قیام اللیل واننت، یا کہ انا ما صدقہ خیرات اللہ راہ خرچ کناں، ما دعا لوٹاں، ما قرآن پاک تلاوت کناں، خاص ہمے شپا۔ اے نی درو بدعتاں تہا شمار بنت۔ خاص کنگ چیزانی، روچانی، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں طریقہ مبی، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابق مبی، آ بدعتے، آ گمراہی۔ بلے ہو، اے جو شپ بارات انت، اشی بابتا لہتے حدیث شنگ و تالان کننت۔ شمے دیما ہم بیت کن کہ بگوزنت آ حدیث، لیکن آ حدیث کہ شپ بارات فضیلت لوٹا بیان کننت، آ حدیث اما سند اعتبار ضعیف انت یا انا والعیاذ باللہ آ دروگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگاں علیہ الصلوۃ والسلام گا۔ تو خلاصہ ہمشیں کہ ماہ شعبان 15 تاریخا کس مگوشی ما مخصوص کنن اے روچگ داراں اے روچا، پرچہ کہ فضیلت داری، بگوشیں کہ اے ثابت نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہیں صلی اللہ علیہ وسلم، نہ صحابہ کرام چہ رضی اللہ عنہم اجمعین، نہ کہ چاریں امام چہ ثابت ہیں رحمت اللہ علیہم اجمعین۔ و ہمے وڑا انگہ کہ بوشی اشی شپا ما 15 شپا مخصوص کناں کہ عبادتی کناں، انچو نام دینتی شپ بارات، انچو کہ کم کہ پیسرتر ما ذکر کتگا کہ اشی ہچ اصل و حقیقت نیست، اے مردمانی وتی جوڑ کتگیں چیزاں۔ ہاں، البتہ یک انسانی عادت ہمشیں کہ آ انسان ہمک شپا تہجد پاد کے، قیام اللیل، نماز وانی، دعا لوٹی چہ رب العالمین سبحانہ و تعالی چہ، آ قرآن پاک تلاوت کنت، مطلب ہمک شپ۔ نی انگا اے شخص 15 شعبان شپا انگا قیام اللیل بوانی، اشیا کس نوشی کہ تو غلط کنگا، پرچہ کہ اشیا مخصوص نہ کو۔ اشی عادت ہے کہ اے ہر شپا تہجد پاد کے نماز وانی، ہر شپا تلاوت کن قرآن پاک۔ و ہمے وڑا انگا کہ انسانی عادت ہے کہ آ ہمک دوشنبے و پشنبے روچگ داری، یا کہ انا مسلمانی ماہ 13، 14، 15 روچگ داری، 13 تاریخ، 14 تاریخ، 15 تاریخ، شنتے ایام البیض۔ انگا فرضاً 15 شعبان پشنبے روچا کپت، 15 شعبان دوشنبے روچا کپت، اور اے انسانا اے روچ روچگ داشت، ما نوشیں کہ تو یک ہنچی کارے کنے کہ جائز نہ انت۔ نہ، اشی حقا اے جائز انت، پرچا کہ اشیا اے روچ مخصوص نہ کو، اشی عادت ہے کہ اے ہمک دوشنبے پشنبے روچگ بی۔ نی 15 شعبان دوشنبے کہ کپتا، نی اے اشی میار و نہ انت۔ لیکن ما گپائیں ہما انسان بابتا کہ آئی عادت نہ انت، نہ دوشنبے پشنبے روچگ داری، نہ ایام البیضاں روچگ داری، نہ شپا تہجد و قیام اللیل اہتمام داریت۔ آ گوشی 15 شعبان کہ ہمے گوشنت شپ بارات، کہ نہ 15 شعبان گوشی ما روچگ داراں و اے شپا ما خاصیں عبادت کناں، ما گوشیں اے ثابت نہ، اے مردمانی وتی جوڑ کتگیں چیز انت۔ پدا شان نسبت کناں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا صلی اللہ علیہ وسلم، حالانکہ ہچ ثابت نہ انت۔ تو اے بہرحال مئے مرچی موضوع ء دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔